معت سبي تأثيره last week even لو ما أنت مالن so please know قدم حجي زحتو متنيرو can I travel real ID دحر لكم كتكادو تقولوا يخم زبل حابريتا إنا نهبنيرنا as of تحالف سمونجن if you do not have status يحزيهم زلو أي قدشهم نيزلو اندحرنا بيت فردو قصارا نتصبحيتو ولا يخون they are detained سلازي متنقع زليو نغاري مزياتها عايزة خنقرأكم زخيل انتايو أدراشاهم update مقبار is very very critical مستاتا حاسكم obviously واحس دحر أبلاك قبر تخيلو خوينكم bond أبلاك قبر كله كابتا حانت نقر تدانيا زري انتايو are you a flight risk مالت كتحدم تخيل ديخا أبقام بوتا ديخا خدكمت نزبل check قبري مالتيو obviously criminal record على كاديو تعيساب ديخا case على كاديو أبزا عدي do you have a pending case but on top of it are you a flight risk مالت بيت فرد بيجي ما تصدقها قام زخونة بوتا أدرش على كاديو زتاتهم check زجورو if ناتكم أب USCIS دلو أدرشان حجة أمة تقولون أدرشة حدا عند حرزي كونه bond أيتوهابونهم دنا يمكن قبرهم so it is very very important أدرشة هم تخكل أدرشة أب immigration كله علوه so قرب حبريت حيزة متزيد لهم كابتن سمعوا أنهم مجمرة أب domestic travel مالت أب أمريكا وشتي بأير نايمن كسقاس زلوا عدلنتهم كيسكم أب pending نزلوا doesn't matter بأسايلم يكون بمرعى بتفعل عليه نجار فيزا هم expire جيرو جن ولا أبروسس نزلهم سوات كنت نقول لكم travel تقبروا لهم أب airport يحزيهم زلوا it does not matter ولا ناي بيت فدوات أرايها لكم ناي asylum interview تسبيل لهم بناي مرعى case تسبيل لهم as long as تينا تكون فيزا expire جيرو يتوز متجمر لازم تأخملو ناي I-94 ناي شدشتو ورحديو whatever ناي سلسو ورحدوها بكم السو expire سلازي قبري بمبال بزو حسابيهم حيزهم زلو يحزيهم زلو تقطعو زبلون أيكونن سلازي please if it is not urgent travel أي تقبر ولا urgent ندحر كوينون حق زربا just know that كحزوهم يوم ما عاد سبي تأثيره last week even لو ما أنت مالن so please know قدم حجي زحتو متنيرو can I travel real ID دحر لكم كتكادو تقولوا يخم زبل حابريتا إنا نهبنيرنا as of تحالف سمونجن if you do not have status يحزيهم زلو أي قدشهم نيزلو اندحرنا بيت فردو قصارا نتصبحيتو ولا يخون they are detaining سلازي متنقع زليو نغاري مزياتها عايزة خنقرأكم زخيل انتايو أدراشاهم update مقبار is very very critical مستاتا حاسكم obviously واحس دحر أبلاك قبر تخيلو خوينكم bond أبلاك قبر كله كابتا حانت نقر تدانيا زري انتايو are you a flight risk مالت كتحدم تخيل ديخا أبقام بوتا ديخا خدكمت نزبل check قبري مالتيو obviously criminal record على كاديو تعيساب ديخا case على كاديو أبزا عدي do you have a pending case but on top of it are you a flight risk مالت بيت فرد بيجي ما تصدقها قام زخونة بوتا أدرش على كاديو زتاتهم check زجورو if ناتكم أب USCIS دلو أدرشان حجة أمة تقولون أدرشة حدا عند حرزي كونه bond أيتوهابونهم دنا يمكن قبرهم so it is very very important أدرشاهم تخكل أدرشة أب immigration كله علوه we've been talking عامة فرعان بذا أدرشة please understand it is becoming extremely critical أدرشاناتكم update كتقبروه علوكم so أنا قبل زفتهم كون نجاريلن تأثر كون نجاريلن سدراي بس يحط راح كم تسيكم يلزب هالنجاريلن بس ساعات زي if you have a pending asylum case pending marriage case status اندحر زي بالكم أب airport يحزيهم زلوا obviously certain airports يفعل عليهم زل you know قال يوم ما يحزون يوم أبتحدوا يحزيهم but in general حجين ريو زلنا majority ICE officerات أبت airport يحزون له أبناي وحسكم تسقون لقاء توم دانو نوحس نو يبلو له مخنياتهم أدرشاهم تفعل على أدرشا سلازل لوبت السيستم مالتيو okay ترامب قدمي قربات معلتات كلتا executive order out سينيرو إذا خان زي قلنا تملكتيو حدا
ناتي birth tourism مالت حدا سب فيزا نعرفتي لو متيو زعدي وليدو نزخيد affect تقبريو كالا أي كا منيو زيجنت اللو نزبل تزيجنت نا أمريكا أوتوماتيك زيجنت ليميت كجبر فتنا اللو السوخ حدا توم صدرا ناتهم زيجنت بحاسوت بفراد اندحر رخيبامو دوك ستزن كوني بلو من زبليو تكالا ايك certain foreign members ناي foreign the actual word is foreign government employees ناي كالا هاجر ناي منجست سرحتنياتات دوكم and then سالسي دخا member of terrorist group ناي terrorist group أبال نزخونو ساتهم دوكم أبزن تحرتو وليدهم نزوم سلسة group limit كجبري زفتن زلو as far as كم يجري limit كجبرو that's going to be up for a challenge قدم حجي أب جون سلسة رئينا يئنا تل على وي بيت فردي تي ترامب قريبو نبرة ناي منيو زي قلنت كحزق إلعب زعد تولد سب limit كجبري فتيني نيرو تي على وي بيت فردي نتي جوايو حجي زي إنك أمتي وانا له as far as تانا كلتي ناي تخلقتي نتبين مالتيو تان سلسة جروب تسوي عوان زلو تسدرا فراد جيروم بفراد مهنيات ورقتهم نزرخوبو ناي foreign government employees ناي كالوت أي هاجر سرحتنيات تكد بيناي دبلومات كلا خونو خليهم سالسايك نسدرهم اندحر أولات ناي terrorist group اندحر كوينهم يو there is no real مجدي كمي جيرو نعو limit كجبر I'm sure زي كسخ قربيو and I don't think it's gonna go far again أبتنا يمجمرة already جميرو مالو أبتنا يمجمرة انتاء tourism نعرفتي لك أبزي حانت أدت نابز تمتسق قولع نابز تولد and then تمالالس زي أبنانا community ونريقينا كابت زا announcement كابت وقت جميرة أب airport انتاي رئينا لنا نعرفتي لن أديتات زمتها دوكم قدم 10 عامات وليدهم ممخونو قدم 5 عامات قدم 6 شهورحي it doesn't matter لك مسمتو نعرفتي جن أب airport يملسوان علو visa on cancel جيروم يملسو اللو مالتي so this is something that we saw عربي رئينا نيرنات مالي لو ما عندي خا بزح نيرو مالتي so انتايو اندحر قدم حجي أبزع عدي بعرفتي لكن حانتي قدمت قاعد حويدا اتي متى يزلو ناي فيزا مركب ويكا ستاتس ناي محداس السو انت اتون دابله كمتي مالتيو انتي ام جيرم زلوهم تزبلكوهم عرفتي لن نفيزيتي لن حجي خمت اخلوها اب ريكورد ريوم اوكي كم سلازة جبارة فيزا and cancel تجبروا له عبز حلفة سلسة مالتيو right and they're planning on taking this a little bit further مخنياتهم كرجع قطيم ولا بيجنت كون كله أب green card interview كون كله مالتيو check جبريهم من يخافي له أحمديو مخنياتهم نتهم hospital زخانة type of insurance حجاب زدي سي خبابين رئينا insurance بcommunity سابر كبيو نا عتهم كأ يتأممتوا من زلوا كأنه مليم okay حجيجن كل ندات حازي زمت زلوا so the executive order انت اخ جبر قدامي ن عرفتي لوحة زمت أسب أبز عدي دكنسين أبز عدي اندحر وليدا موخا حجون مالالس اندحر كوينن فيزاناتن ريفوك جبري already أبز عدي اندحر علوها نزي قلنت وين green card apply اندحر زجابرة خوينن كأ السوق تتأكد على يوم زبلو مالتيو as far as نيت تقول عزي قلنت كم يجيرو يوم كالقسوة I think حدا ما قدي قصة ما قدي يلن تو ولا هم من حرفتينهم بحق خصوصيهم معناتهم تحق remains the same أو أمريكا مريت عندها حدا على توريدو أمريكا زي قا الله السؤال يرنيو جن نتعدى جن مقطعتي بفيزا كانسل بمقبار ستاتس تتأمم ببال بهم already جميرو مالو like I said عربيت مالي even لو ما أنتي أب airport
ብዙሕ ተመለሱ ቪዛኦም ካንሰል ገይሮም ዝመለሱን ስለ ዘለዎ እዩ ዝነግረኩም ዘለኹ ማለት እዩ more information ክንረክብ ኢና ኣብ ዝመፅእ ዘሎ ሰሞናት and I'll be happy to update you guys ማለት እዩ so ተን ዓበይቲ ነገራት ቀዳማይ ትራቨል ምግባር እዩ ናይ በይኑ ቪድዮን ክሰርሕ ኣብዚ በአምሓርኛን በትግርኛን ምክንያቱም ኬስ ናተይ ፔንዲንግ እዩ بفيزا آتي ببوردر أيكونكون بتمرع apply جيرا زلو whatever the case is I good to show me زلو if your initial visa تا I-94 ناتكم expire عند حرجيرا بقو مخنيات ترح مصبز حزو زلو أبتفل عليه بوتاعهم زأتوهم تفل عليه بيت معصرتهم زأتو زلو اتنايك المحجزنا برشيد عراق أي دقاقة زلو بحانتي بيت معصرتي عب تكساس يتصنحوكم طبقا باند كمسا قدمي كلتا معالتي ناي باند قوت عراقهم نابكا الاستيت سردوهم كومو سلازلو it's very important travel اندحر تقابرو خوينكم أي تقبروا يزبلكم ذلك خويجي تقابرو اندحر خوينكم you need to have an emergency contact قلتيفهم انتان طبقا آخر أخبركم at least habeas petition file كجبر ما انتان كابتي ذلهم موستيت كيتن قاسا قصو and then bond حتى تلكم مالتيو so نجارات ندخل بدي إزمت زلو it's very important تسخاتكم كا زدليكم نجار خدك أرارو لكم أدراشة is number one okay تأدراشة خا ناي نواحست راح كيكونسي اندحر asylum office يكون immigration notice سدون دحر كوينهم قصرا سدون دحر كوينهم بتناي قدم after application زلو أدراشة اندحر سريدهم after جزا اندحر زي لهم guess what قصراهم سلازة حلفة حبس عبينا له okay asylum office قدايكم نا بيت فدو صدقيو أبيت فدو قصراهم در زي ترهبكم كا deportation order يخطوها هابو مالتيو so إذا أنا أدراشة قداي please if there's anything كابز program زعلف عامة فرقان كروستون دحر تخلو خينكم the only thing كتسمعوا دحركي لكم أدراشهم update كبروا أب لاس فيغاس اندات أمتكم كيسنا أب كاليفورنيا أي زي كومون نجاري so please update your address مستبعهم تزاراربو it doesn't matter كاب building first floor ناب سالساي floor ولا ندحركيتكم دبداب بين ناب first floor ندحركيتو ناب سالساي floor deliver يقبر نخونيو ناي بيتسب أدراشات تقومون دحركوينكم mailing أدراشهم at least السوقينو physical أدراشاناتكم جن update كقبر علوه okay so دحري deportation order نحطوها بكم نود حتى نهاي يكون كان نمتى دبداب بيمت خلو زي نجار كان يلقى ويمبار ولا حنتقوم نجار يقولون okay so it's very very important أدراشهم update كبروه ناي travel domestic travel كنت نقول لكم as far as green card نزل لكم you should be fine green card نزل لكم except قبل إن حرفت يمكم if you have an arrest record ولا conviction أيهون مستقبل آخر تزارع بقول لكم okay قد محجي تزارع بنا لنيرنا أينا green card نزل له وسب إن حروت يوم كأتو خلو check برو تبعي لهم it's not a conviction مالت conviction راح يكونن دانيا سلوزو سنة راح يكونن كس اندحر قريبو ولا ناي بيت فردو قصرا دحر سلسته ورح يكون الساعتهم قدايكم ناب بيت فردو خسدوو green card هم كحزو ملخت انتاشمو ممرح توهيبومي so domestic flight green card that's not a problem it has not been a problem again نحدا سب قبل زفت سمن دحر اللغة you have to be careful مالتيو ناي public charge policy update كنقبري ناي لوميوم كاب مسكرم 10 شهور تجميرو ناي green card application اتي فورم كغيري لو مالو كالق كا نتوم اوفيسرات more power ناي موسان كم دلا يوم غيرم كوسنو حيل توهيبو مالو حجي نساتهم تايم زريو ناي حدث بمرعى اندحر apply زقبر كوينو مالتيو sponsor كمتيو بعل بيتو yeah the husband or wife sponsor كجبريو اندحر أخل زي كونه خا joint sponsor كعتوي مالتيو ساعتهم حجين تايم زريو نتي sponsor نتي مرعى جيرو نتي زي قلنا سلو بمرعى تاشمو نسبيتوين سبعة فايل تجبر زلو مالتيو
ناتو إنكم كرأيو إتي زيجنة زلوها كأدم حجي public benefit وسيدو نيرودي عبت جزاها من علو من أمد علو نايزا حجي green card دليا زلاب interview قريبا زلا سبكة تعنا آخمية أدمي آخمية أوكي كأدم حجي نجركم نيرا عب interview انتاي حتو نيروم prescription مدحانيت توصدو ديهم okay من علو فتجازا so they're trying to make sure إتي ورقة عبز عد زركب كاب منجستي ولا حنتي جنزب كوسدي يقولون زبل أمنا سلازلوهم بتعنا يكون بعد ما يكون كحتو يوم قد محجة benefit وسدو نيرم ديوم now keep in mind هذا سبب asylum و refugee متيو زي جنس درخة سبب obviously نعاتهم بزح أي تمامتهم نيوم مخنياتهم asylum و refugee ندحر لك كابتي program زهبولك مستسعر كامالتيو food stamp توهابيها benefit على so إذنهم يكونن جن أب حدا جزء let's say سب أي زي جنات على أدا apply تقبلها already وليدهم على نتقول Medicaid و food stamp زي جنات على زي جاس لزلوا يتوصل زلوا right نتقول كم تقبلون حركونكم most likely دناي كقبروا كفتوني يوم تيناي دناي مقبر حيل خاء ساعتهم كوهابو ميو more power كوهابو ميو دحري سبتمبر 10 مونتا مالتيو so green card apply نخد قبرو تقولوا سبات كنمي سبتمبر 10 مونتا apply تتقبروا حشوكم اندحر qualify تقبروا قوينكم مالتيو سؤالكم اي تتسبيو as far as نايتن 75 حاجرات تأجيدن زنبراتهم process أبدأ هينهم زتسبيو زلو كابتن ناي family petition ناي immigrant visa مالتيو I want to be very clear a team قاد تعرف اللو مالت أيقونن بيت فردي حدث بكسيسو نيريو سعيرو ناتو فيزا ناتو green card process يقبر تواهيلو بدقة مالتيو سعيرو إذن نقول تسفى ذهبين بري اتي تعرف اللو مالت كل سب إثيوبيا ودي إرتراوي بدقة زلوز بيزنا برا ولا خبطن سبعا حموشتن حاجرات ناتهم process كتير اللو مالت هيكونن انت يجن زر إيكا اتزخص سسب نوعي أتملكت نيرة دانيا خان تايليو اتم إجاد جيجايو it's illegal سلازي process جبر تواهيلو لو مالتيو so اتخسي نستعرض راح يحجز ملكت زلو but this is a good sign مغنياتهم دحر قرب جيزي خا علو تداري منان يرنا بس قد حجي تفل عليه خص قريب له so most likely in دحر زدانيا illegal in دحري له من قصة أبو كعريس لزجمرة بناي state department we do believe that دحر قرب جزء خا نتهم تعرفان زلوا حجرات نقولن كملكات يزبل أمنات علني again I just want I want to be very clear it is a رزولو many benefit كجبر it is خاصة طرح تم قالوت نشتكي تسبيهم إذا حدش نقدر مسكونها آخر نقدركم من عمالتي so تفعلي information يو مجمرة أنا travel please be careful travel أي تقبروا عندحر if you have a pending case كلا أي أدرشهم update تقبروا سالساي ناي birth tourism عندحر أبز عدي بفيزيت متهم قل عندحر أبز توليدو نتناتكم status affect خجبر خيليو as far as نتي كلا أي portion نايت executive order من زيجنت كوستدي بلو نزبل كن رأينا خم يجرو implement كم زجبرو I don't think it's gonna be realistic but كن رأينا كاب سبتمبر 10 شو منتجم يروح أنا green card application تا application plus ناي public charge policy غيريو سلازي عندحر حجرو فايل كجبر كت أنا حكت بلوت أنا إنزنا بركم you might as well file جبرو مالتيو so I'll start taking questions. That's a lot of information, guys. It is a lot. Thank you for the أزي زخاهم زلوا تري وزلهم تذكر زلوا نجارات سالا كور مراحنا أتم زمرتوا كور مراحيهم anyway بزلهم كلاتكم 357 thank you tap share نداقولكم guys عند حد كوين دحر عليكم كوين دالاكم engage نداقولكم صاحب جمعية شحزيتهم guys 367 أنا كاين مكملنا تاب غورو يوردو مالنا connection كيكون
كابز قصيلنا حتى ناب حتى خنحلفينا حتى زلكم سبات حصر بالكم صفف زباله حتى حتى personal information اب زايد زرقحو كم تخلو زين ولو ناب كندسم قال እንዳገሩም ተጠቀሙ ወይ ከም ከይዛሎ ከነ እንዳወልኩም ተጠቀሙ እንድሕር ናትኩም ሓበሬታ ኣብ ሓደጋ ከኣቱ ዝኽእል ኮይኑ ማለት እዩ አም ሹር እዚ ዝግበር ዘሎ መደብ ካታተልዎም ዘለዎም ንፈልጥ ኢና ስለዚ ንዓኹም ኣብ ሓደጋ ከምዚ እቱ ጌርኩም ሕቶታትኩም ሕቶቱ ወላ ኣብ ሶሻል ሚዲያ ክወፅእ ናትኩም ሓበሬታውን ፅቡቅ ኣይኮነን ስለዚ ተዘራርባ ሜላ እንዳገበርኩም ካብኡ ሓሊፉ ግን ሕጋዊ ነገር ክሳብ ዝኾነ ንገብሮ ዘለና ወላ ሓደ ዘፍርሕ ነገር የብሉን ብሓፈሻ ግን ናትኩም ሓበሬታ ዝኾነ ሰብ ክፈልጦ ወይ ሶሻል ሚዲያ ወይ ንሳቶም ክሰምዕዎ ፅቡቅ ኣይኮነን ብናይ ዘራረባ ጉድለት ማለት እዩ መርካላ ኣይኮነን ካብዚ ብምቕፃል ገበል ድሕሪ ገበል ናብ ዘቢባ ክሓልፍ ድሕሪ ዘቢባ ናብ ፊሊ ናብ ኤምቲ ጤና ኣዳም ሓደ ነገር ዝነገርና ነገር ኣለዎ ዝሐጉስ ነገር አይ ቲንክ ብኡ ክንጅምር ኢና ተስፋ ዝኾነ ነገር ثانك يو تخلينا كما يا مسيخي خبرت طبقه كلاتكم احوات لو ما قلتي قرب دس بالزينه سلازلني نخلاتكم تصفى خونا الى مزه ثانك يو كمزي كابز زحلف بزح كاباهم كاب كالا زي رخبنا بزح انفورميشن عندنا خنركب كنينا نوح قرنا عمد كلتا عمد كبرت حابلنا يقنيلنا بمجمرتا خبل فتو لو معلت قصرا نيرني ناينتاش مو ابروفد تبعي معناتي اسايلم ببوردر ذات خصبه اسايلم حتيتا بنيرا اب امتن بلني ابروفد تبعي له وكلاتنا تصفى خوننا اب ميرلاند نيرن قصرا اب ناي بناي فيو نيرن قصرا اب كمبيوتر بخمو صبوق دلقي ربي له لزوم احواتنا تتصبعوا زلهم كما يقدلنا خقاتمكم كلاتكم ابزنا يسنفلال اوان اندينا مصينا كلاتكم تصفخونكم الى كم زاناتي دما ناخم دما كلاتكم كسادتلكم املاخ منيلكم كبرت طبقه تخلينو كبرت حابلنا حساب لبكم اسمرلكم كمتنا انا سنفلال زنبرنا له بزح كسانات سلازحبكمنا نتزهب سب بزح كردو اي كእል نخون خእል انا ግን ኣብ ተስፋ ኣብ ሞራል ኣብ እንታሽ ምኹም ይሕብኩምና ወሃባ ይረዶኒ ተቀባላይ ግን ብዙሕ ነገር ኢና ኣና ዝናይ ጭንቅ እዋን ዝናይ እንታሽ እዋን ብዙሕ ሰንፈላል ነርና ሞ እዚ ይኽብል ዝደሊ ክብረታ ሓበልና ሓሳብ ልብኹም መስመረልኩም ክብል ደሊ Congratulations. That is amazing. Thank you. خبرة حبل لي. ما يبغاك. Thank you. عارف. بروح مشات زعان كعب بس كم كعب. بروح مشات. Thank you. Alright. That's هذا هاوي. أمريكا تتصدر الله مالتي. ده حقوس نجاري بس لو مجزي كم زعين زينة هتسمع. ما. Apply for your green card. Yes. أتتأبى green card كا apply كبر حجي. أشي هرا فقبر كبرت طبعا. Thank you. Alright. تعمل صبح قبل على غدا قبل تزيكوين أبزي بقى على يس كونغراني وحكي دحين حضرت لك الله صار تزي هاللي هم كنتي كمبيوتر نواها حد ماشي عندنا هذا اللي كما ظني هاتم أنا زحكا من نجار هيخلني كابروت ورحي أجيرة كابريتيشن يا بوندوت إلهو كأوجن أوغندا رموفال أوغندا يتو هي مشروع تورح شمون تورحي pending يدلخو مالتي pending or خمتات بنا حقي أنا بزحي فلطي نجار جن متوقع يوم لو ناي سرح ورك بيمنت جن دليس كركب يخل ديس خما يوز يا كيما يكرتا No, شكرا. already Bedford وسينيو وزع تبعي الكلها أب يوغندا status نيركاري أوغندا removal أوغندا كيزي تلي ترى asylum كيزي تلي ترى removal أوغندا إلى عتيو دانيا مالتيو كاو أبيل إلى أبيل مسولخو
بريف لاخي لومني بريف ليخا اكسبت لومو مالتي كاوغن ريسبوند يغبري منغستي خمايس اي سددن اي تصابن مالت دي اذا حتى حدك ناتكا كيس اي تسمع النيرو لك وي at some point مجمرة يوغندا تقبل على بمبالينا بيوغندا خير له تبعها ويس اب يوغندا نيركا قد محجي ستاتس اي نورخون اوكي سو بزي مستوى ክትዛራረብ ኣለካ ምክንያቱም motion to reopen እውን ክገበር ይከኣል እዩ ንምንታይ ዩጋንዳ ክትወፅእ ክንደይ ትኽእል ኬስካ ንምንታይ ኣፀቢቑ ስለዚ ሂሪንግ ሳይ ተገበረልካ በቲ ናይ ኤሲኤ ሕጂ ናትካ እንታይ እዩ ኣግሪመንት ኣሜሪካ ጌራ ነይራ ምስ ዝተፈላለየ ሃገራት ኣሳይለም ከዓ ኣብኡ ክስማዕ ናትካ ኣው ሄድካ ኣሳይለም ተሓትት እንድሕር ተቐቢሎም ካ ዩጋንዳ ትፀንሕ ተዘይኮይኑ ከዓ ሃገርካ ክትከይድ እዩ okay so depending on ማዓሰይ ዝኸም ዝነበረ I know ወፂኻ ኣለካ ሕጂ so ይግባኝ still ይኸይድ ዘሎ ምሽ ይቕፅል እዩ ዘሎ ይቕፅል እዩ ዘሎ so I think ይግባኝ ክሳብ ውዳእ maybe ክትፅበይ ኢኻ but regardless at some point ጉዳይካ ክፈተልካ ዳኛ ከላይ ክሪኦ ዕድል ክህልወካ ክእል እዩ እንድሕር ኬስ ናትካ ዘይተሰምዐ ማለት እዩ so most likely እዛ ናይ ውሳኔ ናይ ይግባኝ ቶም BIA Board of Immigration Appeal እንታይ ከም ዝብሉ ክትሪኢካ ግን reopen ዝተገበረ ኬሳት ስለ ዘሎ ምስ ጠበቓኻ ተዘራሪብካ ከተብሎ ትኽእል ኢኻ حرا يغني لي بطعمي لمسكن يا وصل التفالطكم طعمي دسيلني لايفس رقمي يغني لي زحوي يعني لي take care شي يو ويلكم براذر حرا بروحكم شيخ ابو عدل كان امين alright في اللي نبغى حلثي في اللي على غدا جايز تاب داغوركم تاب شير بان داغوركم كلاتكم بيت شحنه توا صاحب جميع شحذات وتورمس 400 ساعات له في اللي تسوي مثلا كونكشن وندنقل امتي نواخ حلف دار لهم حتى تندحتكم سلام كيف يمسيهم جبر ما تبا ابز له حواتي انا نازم حتى ريلي مرتي تبا go ahead so ardيوم ركب كستاك ضرورة لهم process so متى application كستاك برولا لهم still refugee أمزلون نسو ardيوم أبيلا أب Egypt at this time they can't ولا حنت قبل لا يقولون okay green card قال عند حريزم قبل لا هلو زي قلنا تمسحازو okay المغرب يبليون عشتهم so ندن نبون فايل كتقبلون حركوينكم you have to be 21 إسران حدا إن أمريكا زي قلنا تقبلوكم الله yes okay thank you you're welcome سبب أنت عاد تفتن حتسأل هذا thank you alright أنا واقع حلف وجوس حديهم سلامات تغلينا دحنا جابر مسكن سلام لك سلام كبرت تبع أنا حنت طلعت من السيتيزن جميرهم ده ولا ساي جمارهم زي أفل سالت yeah أتي ممرح مسمته interview جا أتينا أنا إرتران interview تجميريو وسانيون توهاب له ناي ceremony cancel تجبرونا بلو جن أنت ها حالي في ذلله أو هذا you know ناي Denver Colorado نيرنا of Baltimore of California ونالو so جميرهم يا تكساس جميرهم هوندا جميرتي أنت إذا لو مسلك it's a matter of time so don't get عند حراتي خايونيركا بس خذ أتخيل بترى إذا قوم ديكالو كابتوم لك كانسل زتجاب قدامنا نمن يوم زلهم مسلكا نتوم محلا خلو كانسل تجابرو سوات ناتوم ريسكجول متزالو انترفيو كانسل تجابره يمتزالو نتوم تتسوي عم زي فلتو خاك أسف تقول الله thank you thank you أبلا يجيك عليها no نسبي حتى تلين برفيج دمته
نعرف أبلاي أنا جيرودي كبرة أي قبرن أبلاي مقبار كنت أي بلن نيروي أوكي so رجعت yeah أوكي thank you so much تغلينا أوكي Alright, you're welcome to Saha. Thank you. Alright. Okay, Phil, now خملس. رأيي كما يوعلكم كبرت أبغى تغلينه أنا بكاب كندا متى بكيوان فيزا جامعة شعاتور هنجر الله الجين باكراوند تشيك تقبر إلى من اللون كنسدل كان لهم لا يسرر نزلوا الجين تناتي فيزا إكسبير كوينون دي كابز ستيت ناب ستيت كجاي شغل ده ترافل دوكمنت نا كندا يزلني كالي تخا جرين كارد مسمت عن كندا كملس الله كله بتا باسبورت ترافل دوكمنت مالتي سالتي تقوانا حدا حويا سبيتو أبو غاندالا حسب أبغى ألف كهول هاي ريت أكبر لي ناي كندا ترافل دوكيمنت هلا ندي خيلك هو أوكي بغمي متى أبا مهارم لفيزا أوكي كتل زياخانا حدا حويا سبيتو أب غاندالا بفيانس خمسة دوليس طويلو دي ولا يغتل على المسرح ثانك يو أوكي so بتاعنا فيانسي خجمرة process the application እንድሕር ዘይጀመረ ይጀምር እቲ apply ምግባር ምክንያቱም ግዜ ይወስድ እዩ መጀመርያ USCIS ሕፁያት ምዃኖም ነፃ እዮም ንኽምርዓው ዝብል application ይኣቱ እዩ እሳ USCIS ሕራይ ክብል ኣለዎ ድሕሪኡ ናብ ናሽናል ቪዛ ሰንተር ዝሓልፍ so እቲ ፕሮሰስ እቲ ጠጠው ኣይበለን እንታይ ጠጠው ኢሉ ናይ ቪዛ ምሃብ ጠጠው ኢሉ okay so obviously ክጅምሩ ከለዉ ናይ መን ኬስ እዮም ዝጅምሩ and ዝውን ቅድሚ ሕጂ ደጋጊ መዛረብ ነይረ priority ንመን እዮም ክህቡ right now ናይ ሕፀ ጠጠው ኢሉ ኣሎ ናይ መርዓ ጠጠው ኢሉ ኣሎ okay ቀዳምነት ግን ንመን እዮም ክህቡ መስለካ ክለግስ ከሎ እዚ ባን ክለግስ ከሎ ኒ ዝተመርዓው ሰብ እዩ okay that's number 1 priority ሓደ ሰብ ኣሜሪካ ዜጋ ዘለዎ ንሰበይቱ ከምፅእ that's the number 1 priority ድሕሪኡ you know ሰበይቱን ደቁን ማለት እዩ then ድሕሪኡ ሕፂቱ ማለት እዩ now እንድሕር እቲ ዕላምኦም obviously ኣብዚ ምስ መፁ ክምርዓው እንዲኦም እንድሕር ዶንጊና ሕጂ ክመርዓ ክንገብር ኢና እንድሕር ኢሎም ከዓ ተመሪዕዋ በቲ ፕሮሰስ ብመርዓ ክገብሮ ክእል እዩ right ግን regardless he should start the process ምክንያቱም ክሳብ እቲ ፕሮሰስ እቲ ቪዛ ምሃብ ክሳብ ዝጅምር እንድሕር ኢሉ ቅድሚኡ 10,000 ሰብ apply ገይሩ ክፀንሕ እዩ so it's going to be a lot longer so እቲ ቪዛ ምሃብ ገና ናይ መርዓ I think ክጅመር እዩ I think we're seeing እቲ lawsuit ብቀዳማይ ዘሸነፉ ክስ ዘሸነፈ ስለ ዘሎ I think it's the same logic and argument ተጠቂሞም ነዚ ምእጋድ ክለግስ እዩ ድሕሪኡ ከዓ ናብ ሕፀ ሙቭ ክገብሩ እዮም እዩ ዝብል በቲ ኣነ ዝሓስቦ ዘለኹ ማለት እዩ so in that situation እንድሕር ኣብ ቀረባ ግዜ ከይዱ ክሪኣ ወይ ከይዱ ተመሪዑ ክመፅእ እንድሕር ዘይክእል ኮይኑ just ብሕፀ ፋይል ግበር at least the process ኣብ USCIS እንዳቐፀለ ኸይድ ማለት እዩ now going back to your case እስኻ ብK1 ኢኻ ኣቲኻ ኣብዛ ዓዲ ብግዚኡ እንድሕር ተመሪዕኻ ማለት እዩ okay ኣብ ኣሜሪካ ውሽጢ ክትንቀሳቐስ ትኽእል ኢኻ okay because ባዕሎም ኣትዮም ኣለዉ okay እቲ ናትካ K1 ካ እናሓዳሪ ብግዜ እንድሕር ኣቢልካዮ now for some reason violate እንድሕር ጌርካ ኣብ ውሽጢ 9 መዓልቲ እንድሕር ዘይተመርዓኻ ወይ ከዓ ንኻልእ ሰብ እንድሕር ተመሪዕኻ okay ወይ ከዓ asylum apply እንድሕር ጌርካ that's ካልእ ዘረባ እዩ ክሕዙኻ ክእል እዮም but ነታ K1 fiancé process ዝገበረትልካ ኣብ ግዚኡ ኣብ 9 መዓልቲ እንድሕር ሓዳር ጌርካ ኣብ ኣሜሪካ ውሽጢ ከም ድላይካ ክትንቀሳቐስ ትኽእል ኢኻ now green card ምስ ሓዝካ ኸ ክትንቀሳቐስ ትኽእል ዲኻ you have to get a travel document ናይ ዓዲ okay you have to get a travel document ናይ ዓዲ because and I have to check zanai Canada travel document I am not sure the አይነት limitation comes along but most of my clients travel document ኢና ነውፃሎም ካብዚ
Okay. اوكي حرش تانا فينجر برينت خنسدل كاي لمسه صاب حجي So, سودر لين دارغا ور هجيرا mass apply gear coyote 485 mass at you. My green card application mass at you. اجي عمد جيرو عمد انقل عليه مارش 5 مارش 5 يعني last year 2025 ها I said it one بتقراش. نو جيرا نيرا مجمرتا حجي كالاي جزي انزبلن زلو فينجر برينت زغبركوس عمد جيرو اجي كالاي كنسدل كايلوم Okay. I mean, you can follow up. مس بمنتعمكم communicate كيرو. بورقتهم how do they communicate? كالا أي background check. No, case status after case status online يعني. So is this around July? Ab July 15 شو عتجي دي ريخمه. واو. Okay, so انتايو ناي مبزحتهم ناي إرتراوين case and it's not just إرتراوين كابتن تأكيدا زنبرة حاجات مالتيو. إتي حقي to policy مسمات أخنك أسالو مستوى they started automatically background check قبل جميرة. So around July 15 شو عتن ناي بزو حساب online status updated كوينو. We're doing a background check قال ما لقى زبل. That does not mean حدش fingerprint قط أراس الدولكا مالت هيكونن. It just means that it is a low تطقيمهم. They're going to run another background check and كالون background check نقبرينا إلو مالهم مش ناي social media ديو تفلالي نجارات more extensive زخونة background check نقبرينا سلازبلو ناتو إمبري حدش كسدولكا مالت هيكونن قط أراس الدولكا مالت هيكونن. Okay, Harashi, thank you very much. You're very welcome. اوكي برمشة thank you guys بدحرينا بإري بلس كنت تسعن حدا كحلفه مودريتر ستوب غير والله كومنت مو ميت شخص مسألتكم ما خفت لكم يلكم على تحتي كلا شير كان داغوركم إري بلس غير كم يمشيكم تغلينا خبرت هذا عنده هم يكنيهم دانية تغلينا ناتي حتى سي بغدا عمتي يعني رندي مجمرة جرين كارد كنا خبرت تبغى مالتي جرين كارد جميرو دي مسرح مع توم أبلاي كيرم تنورو كم زغلت أحمد قال ملا دو جوبرس جميرو دي أي جمرة تقاضي تحطي كا ناب كسايدو ويلا نيران إميجريشن مالتي بغدا يعدي لكم نيران أي درايف لايسنس أي قال استفدت له أجي أنا ستايو ناتي ستاتو فلدلين بدي درايف لايسنس كأول حان تخسر حيكيلني بزعادي إيفن تقبلكم نقول لهم قلت حمد نقلن جيرة بنفيت بهالوسيلة خاي فلتني بزعادي دوانا ناي من قست بنفيت أنا توسيلة فلتني هجي واي بورك بيرميت غير كا أبلاي دي تقبرو على أي كيزة ديبليكيت دي تقبرو قليل لاتني ورك بيرميت غير كاسي تتوقع بزبد ولا سخمون تفضوا يخم وانا اللي هيك علن وعلفوني كعلون قلت جرين كاردو إك سيتيزن كون على كايلومو انتاي تناتي ستاتوس انتاي دولو قلم سوالكوا نات كابز دري ان دولو حجي اب شو تقبرو ان دولو كمبيوتر كساب كلتشحن اسران شو عاتن ورحشو مانتا كساب شعيو ريزالت نات كاخمتس قد محجي كن دويلو لكم نيرا كساب ابزو حجي زلنا ناي كلتشحن اسران شتشون ورحشو عاتا ريزالت قوابي نات كا لاست ديستنيشن ريزالتس ورحشو عاتا كلتشحن اسران شتشون إلكم نيركم أنا خامتن العلي أب كم زعينة ثابنا تاقاتي من الله انت قبر خال مسوالكوا مو بقات أنا حنو محاسا مجمرة دويلة كوا والحان تقبرني لا تنتاج عادة حانتي قال سم مستقبل النجم نابت السقاد اللي غاستيك إيميلكم قبروا له مينا مو أو هيك كافت أوفيس مسؤوم أتي أقاتي مكازولهم تكونتات بمولو تعللهم انت يوم مسؤوم فتحوا قبروا أن دي إم بيديوم إيميل كقبروا لهم ويدقف ورقة يوم نحققوا أنا ناو قطر أحزل كمو كي تدول نحن حساب ندول لك أني تايم نحن مش دولنا لك قلنا أو تغيدي لهم من حتى زياس أنت يا أنا بكبرت أقرب تسفار يغرق كمية اللي تكون ده I don't want to be the bad guy. Again, أنت إذا لو مسلكة قدامي نجار ناي CDL كون كله اتمام رحنا driver's license is very clear. دبداب حيس كا يكون stamp زلو ورقات يكون كاب immigration ولا حنتي تكملي ناي CDL way green card way زي قلنا زلو وصلتها بهذا
I'm not seeing any تاشمو أبتفلالي state نايبا علوم تاشمو لهم جين اتي زلخايا بوتا CDL ناتكا زي حدثون دحر كوينو. That's just what it is. Now, basically I تدول لنا نحنا قندول الكائنات زبل. That's ناتهم صراحيو. معناتهم ناتو قداك سولف قبروا يكلون يوم. Last time مسكرم كلتشون عيسان شدشتني لهم خا حجها كلتشون عيسان شو عتن نقلي كساب كلتشحن سلاسان كلتن جيزيل لنا we have room كساب شعو كلتشحن سلاسان كلتن مسبت أحد حر ورقات كزي رخبكي شعو دولنا وشعو complain قبري زبلات حساسة بقى ألو so إذا كن انتايو supervisor ناب supervisor كتحلف على كذا this is مبزحت وسوي زي فلت انتايو ناب immigration مجمرة خدولو خلهم officerات هيكونوا تروحوا obviously a number مسحبكم case number مسحبكم check قبروه caseكم عبدالله مالتيو these are not officers so ناب officerات تحلالفون تبلوم ويكا اتناتي قداي نابت service center نابت ناتي كيس يحيزو وزلو service center نابو التحلالفوه ويكا نابو نعاتهم حطتوا من دحريلكمهم they will do a case status يخفتوا مالتنا case status update زخون this is not the proper term again file كفيتهم بزمعة الزسر زدويلو نيرو دونجيني بلالو انتاي قبر كان حجها مسكرم كل شان يسراش دشتن إلنا يونيرنا حجها 55 لهم directly نابت service center سدوه مالتي so it's very important تمجمرات زد علو تليفون كل شيء they're not officers okay طبعا حرقاتيو مساعتهم كنا زارب كلنا طبعا خديهم نبهال جيت وين يتعلنا شعو يتحلالفونا مالتي ويكاتي information كاب نركب زلنا زي عقب نحر كوينو ناب supervisor نحلف most likely supervisor يدور الكامالتي so in this situation depending اتناتك green card application بمرعاديو وي بأسايلم ديو it's going to make a difference asylum ينيرو okay so قدامي نجار interview خد صواعها interview كيتصوعوا أي هو يوم زلوا after interview ناتكا بتناتكا asylum كحتو خيم تأثيرا نيران دحري الكات مخنيات زرخب كارلو asylum كحتو يوم مخنياتهم كتساريو ده حاسة خيونا قرالو ديلن so interview كتصوعيها نازل نجار أقالا طفولي كتبل تخيليها at this point my recommendation is ناتكم congressman's office contact قبروا congressman office ناتكم نا economy شجري إذا سابزي بليعو من سريعو خبلعيك ألن what do you expect them to do? Okay, track مزواري ناتو سروحو CDL كسر حيك على لايسنسو therefore حدا قبرو إلهم they can try to push now نا إرتراوان green card interview جميرو دولو yes تأجيدو نيريو تتصوع سبات اللو green card زرخوون سباتون اللو مالتيو أبزز حالفة ورحن قلن مالتيو with that said إذا دبدابي خهبو خايم عبت اللوكال immigration كيد كا شعوء خط أمكاي دبدابي ولا حنتي تأمكاني عب DMV إذا ناي CDL نجر إذا document كي رأيو it's not going to happen يا سوري كبرت تبع قد محجي ولا هو هبا كله تا CDL the same كم زي عينة أقاتي ما تنيرا مغنياتو إذا work permit already expire كوينو بمنتاي دامو نعتيسي expire كوين أصل نبرت من تايم محدث مسؤول كوا ويجرين كاردو يكاسيتيزن لاتني ما أي 94 زلنا مسؤول كوا جن immediately ناب دويلو مالتي نتاي ستاتو ناتو زلنا هاي سبزي that's different نم تايم مسلكا شعو asylum توهي بكانيري وا okay asylum توهي بكانيرو asylum كوها بكهولو أبزع عدي كتنبر كتسرح indefinitely right هلكا so DMV خدكيد كلها اتمت قبلها خلو no إذا تبلون بقعدوا أيقونا دويلهم check قبريا تردي كالو حجي كن إذا فليو إذا CDL green card نزلون زي قلنا نزلون تراحينا نهبيلهم وخما كويلي مالا نسي بمتاي مو نسي تناتي ستاتو على خنبر تغوي نبز عادي ولا قبو تاكسي كخفل قبو يدقبر أنا دلو سرع دلو كان هابن أكاتي مني قال السو خمسة تبلي هذا اللي خكن
You need to contact Natka Congressman's office كتحابة خليهم مهنياتهم you are using سلدلوس تقبر لها this is an economical issue أكالات إفهم قبلها is it again time مالت you Congressman's office بو دبدبة تتصحفوا CDL نزبلو خيكونن ناتنا green card interview at least that's pretty much the only chance. دهر interview غدون قدي خبرت طبقة ولا هو كمي دهر تكون عندنا interview. It depends. That's are you wanna get out and paralo that's are you yeah. يعني رابلو حتى أنا بقى يغني النمبر ناجيم ده يودعني قدام. I know. تدلي مال سحاب كهانجن it's زي عزلة. أنا أقولي أنا مالتك قدوم من ده بقى كل كيدا قبض أوفيس. تزلوا استوشنات بمولو تناتي أكاتي مدلون. كمي جري خنا إذا عملت إذا أنا حكاو سبكوينة تحس خفل القليلة سو بوزح تفاك بريه. ما أنا أدرس ناتك كلا طفل زغل من قدسي. انتايو بزيه زنابر. بنفيت كاوسي ده فلتني غبضات أمريكا. بنفيتهم تعمين فلتني أنا. جي thank you بتعميد مسجنكم كانديدات. Okay. واو. Congressman office got contact قرر. Okay. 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 ماشي thank you تغلينا thank you كلكم. بينك لها فاميلي هلو هذا سينجل لها؟ تلكان تغلينا؟ سينجل لها ولا فاميلي كها؟ سينجل مبارة سينجل عندي عمت نشيد شور حنسة تأثير عندي وتجيب زعدي. بالعريض سحب ناتهم قدام مالتي عمت نشيد شور حنسة تأثيره. وأكبر بيت دغركب دهر عمت نقلم متينا أبي وتيمول سلست عمت مولي أنا بلوس كيره بعبيو. بالعريقة حقاو سب كوينا غاسر عيسر عنيره ورغت لايسنس هيك في إنغام تسمعله. حجزي بيني وفتح كبرني أوفيس كده. ناي كونغرس أوفيس مس فاميلي قالوا خين كحت كيدن كلا أوروب تقط مجورنا مع تيم بس السيمي زيادة ساعتهم حجزوا خاخوليا خكت برا. هو